صلاه على كس صلاه. سند جورد اللحدناد اكسو وريكتي مركي جمهوريه سومالي لان اي حريه ده كاقاتي بغرطوية دي انجريسكا اي مناسبة لوغو دبال دقيو وحا لغو قبتي قصر مدحتوية دي سومالي لان وحانا مدشا قوبچو كاها مدحوناها جمهوريه دي سومالي لان مدن موسيب بيح عبدي قدوميها قولها وكيلة دا قدوميها محكمة دا سريعي دستوري اه هوغانغا صدح دي حسب قران اي جمهوريه دي سومالي لان حمنا كمي دا قولها وسير هدا تلياش إذا ماذا قلب كسيدا إيه جمهورية دا سومالي لان إيه حل دبانا كترسان قولها الديغانكا إيه عاسمة دا هرقيسا فعلماء الدين قان عصدتو أقون يهان حوين إيه بادي لبين تا سومالي لان فنانين تحديقها قيسكا هبولا دا وسارة دا ورفافين تا إيه دالين يروه كترسان حرون تا أقومها إيه عاسمة دا هرقيسا أيام مسرحية فنيد كهال ليسا قيمها قوني ستاق سومالي لان لقرد حلي مدشا كتشيدي مدحونها جمهورية سومالي لان مدن موسى بيح عبدي ايا خطبت نعيب بدن تابانيسا كتشي دي مدشا وحانو هم بليو ادري قدهان بالشعب سومالي لان سند قرد اللحدناد اي كسو وريكتين مركي بغرطوية دا انجريسكا اي حرية دو دي كقاتين وحان هم بليو يبو غادي ادري دمان شعب سومالي لان ميرو جوغبا تلك قديسا اي ادون كدعلا ديسا لحدن قرد كسو وريكتين maalintii xornimada Soomaaliland ee boqortooyada Ingiriiska ka qaadatay gobolnimadeeda waa maalintii ugu horeysay ee gobolada Soomaali ay ku nooshaho dhan ay ugu horeeyeen inuu qorodka u hayeen inuu xorriyad qaadano lixankaas saro oo dhibtooda iyo dheeftooda war ahaa oo halka madan la soo maray oo guulo badan la gaaray caawa waxaanu joognaa Ilaahay mahadi waxaan joognaa nabad waxaan joognaa walaaltinimo waxaan joognaa midnimo Soomaaliland waxaan joognaa barwaaqo Ilaahay roob iyo qabow iyo nimcay na siiyay intaba Ilaahay baan ku mahadinaynaa dhammaan hambalyo meel aad joogtaanba Ilaahayna waxaan ka rajaynayaa sanadkaas sanadkiisa sidaas oo kale inagoo hore u sii maray oo guulo badan gaadhay qof ahaan iyo qaran ahaanba inuu ina gaarsiiyo madaxweynaha jamhuuriyadda Soomaaliland ayaa si cilmiyeysan u sharaxay guulaha Soomaaliland u hirgalay intii ay jirtay ee caalamkuna ku majeeranayo dhan kasta u fiirso oo kuwa la ictiraafay ee intaa la caqaadanayay iyo inaga qof walba qaran waraaqo garaab sameeyo hadday tahay nabadda hadday tahay hay'adaha dowladda hadday tahay horumarka baacmitirka hadday tahay sutaga dadka isdhexgalidaya aaminaada dhan kasta u qaad labada garaab waxaynu nahay dalka aan la ictiraafin ee halka ka soo qaaday ee waxaasi haysteen ee shan doorasho galay oo saddex madaxweyne bedelay iyagoona qabo cod ku kala baxay bal afrikada dhowr iyo afartanka dowladooda hal leeg inta la samayn kartay waa Ilaahay mahadi iyo awood Ilaahay na siiyey ilaa inagu dad kale waxaynu dheereeyne Ilaahay bay ugu gargaaray inaan cudurka kaga dhex baxno mudane Muuse Biix Cabdi madaxweynaha jamhuuriyadda Soomaaliland ayaa ka warramay qodobadii la isla qaatay ee ka soo baxay shirkii Jabuuti ku dhaxmaray dalalka Soomaaliland iyo Soomaaliya. Erayga isdhexgalka heshiiska waxaan ku soo galay waxa weeye isdhexgalka siyaasadda la isku dhexgalayo. Xeer baa joojiyay kuma jirto. Qofkii siyaasi ee ama siyaasadu taga intuu iska tagay siyaasadda ka qayb galay waa dambiyihii qaran. Isdhexgalka kale wuxuu ku xidhnaanayaa qof kaliga uu tagi kara. Qof muraadi hadduu socdo waa yeerki laakiin wixii institution ah ama kooxdi waxay ku tagi karaan baasaboor Soomaaliland calanka Soomaaliland magaca Soomaaliland fiisay ka soo iyaysanaysaa Muqdisho
والله فرايا هدي انت هلا وادو عندنا تجي ميسو وايس قاعد منه إياك بقى قرا إن الساعي إعلان في سب حيا وحين واركان قبرد وقوي إن قونا تبايا وكان تبايا وحين وارين اللي بدو رضنا هاي قف أم في سأنك سؤال الله دي وين بس برك سؤال لو في زينني يسوق تجي منه مدحناها جمهورية الصومال لأن مسبح عبد أي دول استاجي دينتي أي صومالية قادتي مركز كوتشين دلك الصومال لأن هي صومالية أنا وحبورن كسو قارين بلشدو كردقان دلك جمهورية الصومال لأن وحلا يرايم كدين بالك نافع الصومالية مركز كوتشين الصومال ريبابليك أو ملايين بلايين دولار وحلا هو إلا أورشلين قبل يدغ الصومال ريبابليك بركلها أو أدون كورا العقل قام هذي بلايين بوجا أو قرئ إنك روج جون درايستيل كوبي سياشن كي واحد دورية طبعاً بقول كي وأبو كشجع واحد دورية طبعاً يرب كشجع وحيد سومال لاند كيس هو قاعد دمانتي خلنا تبيه كمرب عن كي نعاون تاجنا هاي إنه وشجع نعذر بحوي شنتي أمبا يسوع إيمان كرا لما قارن لسكو تري مايو سومال لاند كذا للصغير مايو مدحناها جمهورية سومال لاند مدن مسبح عبد أي فرين لو ذاقي شعب وينها سومال لاند waxay noo balanay midnimo wax wada qabsi baadi doon loo mideysan yahay qaran kala wada ilaaliyo in la isu dul qaato inaan mustaqbal kan ka fiican in joogno dhawaan gaarno ayaynu balan dhamaanteen kor madaxweynaha jamhuuriyadda Soomaaliland waxa madasha hadal kala duwan ka soo jeediyay gudoomiyaha golaha wakiilada ee jamhuuriyadda Soomaaliland Baashe Maxamed Faarax ergiga Soomaaliland u qaabilsan wada hadalada Soomaaliya دكتور أن آدم إسماعيل الشيخ عبد الله الشيخ علي شوهر أو كمد علماء وين سوماليلان وحنا إسكدام مرين سويال كتاريخات سوماليلان يهم لنا مستقبل كدت كسوماليلان هل كقولي شان كساريو بنتكلم حوي وده هذا بينه كلي بلا آدم كنا وده هذا كيسقى أفكارتان سوماليا وين وده هذا لنا لكن وحنا كوا ده هذا لنا إلا قبل ما تقول ده أو السمانة بين كوا هذا نوا هذا الكين واحد بلا مي وح أنت وذا هذا الكسودانة وحال كعد صلي يا سمال دعاء دعائته إلا جدة أيوة وذا هذا لنا تتدك ولا تلين ما أيوة وحوي حكومة باكرتا وحي ترى حكومة الله توفر يسلي يا قلوا مع الحلاق ما تضرب شغله ذو حوي ودغن دغن كوا حكوا كذا سياسي سياسة حكوا كذا لكن أنا وحن مخاطك إن وضع هذا الذي دلك الصومالية مرحلي الصومالية يو الصومالي الذي يكون ينشان دلك جيبوتي إن وها مد ومدين الصومالي لاند وسوهو يي مقع وين شرف وين يقيب وناكسن وعين الحق لهين إن يكون إيمان سلام أو واحد نغلق بسان أيانو مرتوغا نهي عبروت يدل يرر waxaa doonayaa ciidanka nus milyoonka ah ee dadoodu u dhaxayso 15 iyo 20 inay noqdaan ciidan ku soo biira dimudiska Somaliland qoraalkii beelahu beel ka maqnaydi inaanay jirin ee la isugu waday biday shirka burcan waan haya ki sheekhana waan haya ki boorumana waan ka haya naqarta Somaliland oo beelna ka maqrayn beelna ka maqrayn ayaa burcan isku tagay مرك قارف ما هو حيل هذا وحن هذه أضرية بضد كيل هذا الكحوم با سومالي لأن تأم ما هي لومر دري أما ولا النبضين يور نبض بيا هاي ظهر النبضين أم بيا هاي ما هي بلا سومالي لأن بكسو قيب قري ولا ودوجا ولا جوجي هذا إنه أوضل إنه يعني أورن مايو أنا قفقها أورن مايو لكن يدو ضد كوك هذا قيو أول ليه هي وان قصرنا وان قصرنا أنا قال لي قصرنا إنه والله صار نقول لي بنكون بدلنا رضوان عيديد إسماعيل أكيد تلفيشن كقرن كجمهورية الصومالي الآن حرونت قصر جمدحتو يده